السلام علیکم۔ وشیں ہالانی دیوان۔ واجہاں، لہتے بتل ہما وہدی مردماں وشیں ہبر کرت، لہتے بتل چہ غلام فاروق بلوچ گوشیں۔ انشاءاللہ امید شمارا دوست ببنت۔ اش حرف پے شروع کنیں واجہ۔ اش حرف پے شروع کنیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پاد پر دیگ۔ بزانت یک انچیں کارے کنگ کہ دومی ءَ دوست نہ بیت، زور زد کنگ۔ واجہ تو شری ءَ زانے کہ ادا ترا زمین نیست، بلے تو پاد پر دیگ ءَ، تو پاد پر دے و پاد زمین ءَ ایر نہ بوگ، پاد زمین ءَ ایر نہ بوگ و یا پادانی چہ زمین ءَ چست بوگ۔ چہ حد ءَ گیش گل بوگ۔ وہدے یکے وشیں ہبرے اشکنت یا آئی ءَ مزنیں نپ ءُ پائدگے رسیت، تہ آئی ءِ پاد زمین ءَ ایر نہ بنت۔ وہدے عبداللطیف ءِ گچینکاریاں کٹگ ءِ جار شنگ بوت، آئی ءِ پاد چہ زمین ءَ چست بوتنت۔ وہدے عبداللطیف ءِ گچینکاریاں کٹگ ءِ جار شنگ بوت، آئی ءِ پاد چہ زمین ءَ چست بوتنت۔ بیا اے دیم یک دگہ بتلے۔ پاد لوپا انت۔ پاد لوپا بوگ ءِ مانا گلامی و بے وسی ءِ دومی ءِ حکم ءِ سرا روگ۔ اڑ و رکاوٹ ءِ ماناہان دنت۔ بابا، مئی پاد لوپا انت، ما ہچ کت نہ کنیں۔ بیا اے دیم پاد مال کنگ۔ پاد مال یا لگت مال کنگ ہم ہما عمل ءَ گوشنت کہ یکے دومی ءِ ہچ کار ءِ پرواہ مہ کنت، آئی ءَ ہچ حساب مہ کنت، آئی ءِ مال و ملکتاں پہ زور ببارت۔ ہما قوم وت مہ وت ءَ ناتپاک انت، اے دگہ قوم آئی را پادمال کنت۔ منتواراں واجہ۔ بیا اے دیم پاد، پاد سرا ایر کنگ۔ ہشکا نندگ و ورگ، ہچ کار نہ کنگ، بے عملیں مردمے واسطہ کارمرز بیت۔ پاد پاد سرا ایر کنگ۔ منی چک، تو کدی پادان پاد سرا ایر کنے نندے؟ تو کدی نندے پادان سر پاد ایر کنے نندے؟ برو پہ وت یک کاری شوہاز بکن۔ اے دگہ بیا پاد گٹا کنگ۔ تنگ و ترش کنگ، دومی مردم ءَ وتی حکم ءِ پابند کنگ، زور و زبردستی کنگ، ظلم و ناروائی کنگ۔ تو اگاں لوٹے پاد می گٹ ءَ ایر کنے، وتی گپ ءَ وت منائینے، تہ اے وڑا بوت نہ کنت۔ پدا مروت یا آئی ءِ لیکہ و واہگ ءَ کار راہبند جتا بہ بنت۔ بئے چیا کہ تئی پکر و لیکہ جتا انت۔ یا بیا اے دگر بگر پادان داراں بوگ۔ وہدے کہ انچیں وڑے ءَ بروت کہ زانگ بیت کہ دلی گون نہ انت، پہ بے دلی کارے کنگ سستی۔ تو چیا پادان داران ءَ مارا چے روچے ایر روگا ساری وتی منزلا رسگی انت۔ تو وت جلاں کرتہ۔ پادان کپگ یا پادان گرگ۔ پادان کپگ ءِ مانا دومیگ ءِ دیما وتی کستری ظاہر کنگ و آئی ءِ مستری ءِ منگ انت۔ دہکان واجہ ءِ پادان کپگ ءَ ات کہ منا چہ وتی مرک ءَ مکش۔ پادان گوں نرسگ، پشت کپگ، سست رواجی، کم تاگتی، دومی مردم ءِ درگت ءَ کم گشاد بوگ۔ تو بلاہیں زمیندارے ئے، من تئی پادان گوں چونکا رساں؟ من تئی پادان گوں چون رساں؟ پادان ءَ نک کنگ، وتی ہبر ءَ دارگ، بدکول نہ بوگ، کول پکائیں مردم ءِ واستہ کارمرز بیت۔ درہیں دنیا بدل خان ءَ پر ات کہ سکیداد ءَ پہل بکن، بلے آئی ءَ وتی پاد مک کتنت و کہ من وتی بیر ءَ الم ءَ گراں۔ واجہ پادانی آیگ و کپگ۔ وہدے کہ یک مردمے ساعت پہ ساعت، دمان پہ دمان مردمے گندگ ءَ یا شوہاز ءَ بروت، آئی مہ گندیت، اے مثال کارمرز بیت، دمبرگ، بے سوب بوگ۔ منی پادانیگ ءَ کپتگ انت چہ بازیں روہایا، بلے ناظم دپ نہ کپیت، بلے ناظم دپ نہ کپیت، ڈیک نہ وارت۔ منتواراں واجہ، شان گوشدار، انشاءاللہ پد حاضران گوشیں۔